وهاجاك دقيس يال كولنتي وناكسن كنا سودا واده قايب كلا او كميدا برنامج دي انو كويغي ناي تاريخ دا سومالي دا برنامج كنا وحاويان كيسا دحيو طبناد انتي ني دقيس انا سي برنامج كي كان كوري بحايا حاطي وحاد دقيس دي يال كوما قشين عدد اجنبية او كهد لي الدقال كي سعودي كل ياسا قال بقول يا تضبي يا تضباطن كي إلا يسديد يا تضباطن كي نحمري سومالي يا يتوبيا مدحدا سوى حكمي دهاه وقامي هدالك كوبا يلي داد فيدال كاسترو يسراكيلا إسا قولا كتر سنال دينا عدالك الأورنج لي واقاسي مدوك سوفيتي حتى أمركا عين أصول نقولنا الدقال كي دينا عصومالي ده سركال كي أغو سرية إيه دقال كي وقامي وحوها جنرال محمد علي سمطر مسا سرية قود محمد علي سمطر أو إساقو آه نينكا سوماليين إيه درجة عيدان هالكا أغو سرية سكا غاري أو آنشاكي كجرين إن بدكي نو آدوادا غرنسان مركا لغا ريبو إنتي غرشدو دو أي إندا دلا عصتاي دور إيه طبانكي ساندو دي أغو دنبيه حتى بوحا نصور تاكاشي إنان ورايس اللي يلنا جنرال سمطر أو هاتان إساقو كلول وادن كامريكان كو آنو فيلانو in dad badan oo nadegaysta ay aad u dhageysanayaan oo ay ugu dhagtaagayaan waxa uu oran doono general samat sabato hoggaamiyadiisa iyo doorkii muuqday ee uu kaga jiray dawladda Soomaalida ee xukunkeedii u dumay sanadku markuu ahaa 1999kii waxyaabaha aan wax ka weydiinay waxa kamid aha dagaalkii 1977-kii amase dadku sidee u dhigaanba lagu soo gaabiyo dagaalkii 77 saaxiibkay Cabdullaahi Xaaji oo general Samatar waraysi dheer la soo yeeshay markii uu dagaalkaasi wax ka weydiiyey general Maxamed Cali Samatar waxa uu yidhi dhacda xusuus weyn ii leh waxa weeye dagaalkii 77-kii oo annaga iyo Itoobiya na dhexmaray dagaalkaas mid weyn buu ahaa تاريخ ذا وي حسيسا كتب بدن باي كقرنهم دوكسيا لإسكبرا الآن دولة بدن با دوكسيا دوغدا دقالكا كدقا دقال لداس اي مؤنق يتوبيا قلي مدح مريد دقالكاس وحو اها دقال سفي عنا اي مؤقرشيني سفي عنا عن امام اللي اني انا شخصي اهان xusuus weyn ii leh oo taariikhdeeda meel weyn ka gelayo guud ahaan Soomaalo dhan taariikhdeeda dagaalkaas meel weyn ka gelayo maxaa yeelay Soomaali waxay ku muuqatay dadka qiimaha ay leedahay dadnimadeeda iyo kartideeda ayay ku muuqatay maxaa u sababa waxa u sababa Itoobiya markaa waxaa loo yaqiinay libaaxi Afrika libaaxi geeska Afrika ayaa loo yaqiinay cidna isma lahayn ciidanka Itoobiya ciidan isur taagi karo ayaa Afrika ay leedahay cidna kuma fikiraynin marka laakiin ciidankii libaaxi geeska Afrika la baxay bisad baan ka soo saaray muddo bilooyin aanan badneen gudaheed haddaanan loo soo gurmanna dibadda aan looga soo gurmanin oo dowlada waaweyn iyo ciidamo badan coalition ciidamo isbahaystay badan ayaan u soo gurmanna xaaladda intaa waa ka duwanaan lahayd dagaalkaas waxba yaanan ku dheeraanin hase yeeshee markaan xuso goobihii ugu muhiimsanaa waxaa ka mid ahayd jigjiga jigjiga oo ciidan xoog leh Itoobiyaanka markaa uu u joogay ciidamadooda taankiga ayaa fadhin jiray sideedana waxay leedahay jigjiga difaac adag oo dabiici ah buuraley weeye markii difaacaas la abaabulo la qodo waay la yaqaanaa sahal laguma mari karo isma ayaan lahayn Itoobiyaanka kaaramardha ayay jiiri karaan Soomaalida oo muddo gaaban ku jiiri karaan isma ayaan lahayn dagaalka jigjiga aad buu runtu u adkaa u qallafsanaa haddaan xusuustayda dib ugu noqdo 14 ayuu nagu qaatay jigjiga inaan ka takhallusno jigjiga waa dhaafnay waa la wada ogyahay harar markaan marayno ayaa ay noqotay inaan ka soo noqonno oo ciidamo kale iyo awood naga badan ay soo gashay meesha
لقما مارمان اي مقطي مركا انان قصو صارو ايدا مدن دي وان قصو بحنو كان عرقني قويدا ماشي صوغة شي خبكا صوغة لي علالكا صوغة لي حدي تاهي انقي ايتوبيا كليا كما صوغة بحنين منا اي سودودين ان لغا صو صارو مركي اننا ان كليغين مقطني ومركا هلكاس وحي كنتو سيسا يعني ميليتري لي وانكو اتكاين دغالكي لكن بوليتيكالي با انلا اين ويني الايت اما رغنا لا صفتو دولدنا لا صفتو ونسو بربر استاغو ونلا غلو دغالكي بان ويني ايانا اي هلين waxaa daba dhageystayaal la isweydiin karaa oo dadkana dhageysanaya isweydiin karaan waxa dawladdu Soomaaliyeed iyo ciidamadeedii ay u waayeen taageero shisheeye oo muhiim waqtigaas ahayd gaar ahaan in laga helo dawladdii waaweyn ee wax tarkood isbeddel ku sameyn lahaa dagaalkaasi Jalal Maxamed Cali Samatar oo arrintaasi iyo khasaaraha dad ee labada dhinacba soo gaaray ka hadlayay oo uga jawaabay Cabdullaahi Haajina waxa uu yiri sawt way iska cadahay وحاوي أنك مركا وحان أمو غنين دالد ويرريو داد قالي دالكيسا مركا عدنا ديار أماها إنا يقعان كسيسو عد وح ويرريسو إتوبيانا داد إسدافع أيو ولسو ويرري أيي إحايا مركا والسو والا دافع أيو وقعان بالسي لبا قوة دو واوين باجري لبا دي قوة دو واوين ميد أيقا إلا صفتي وروسكي ايغو لا صفتي ما حدعي الا اذنكم مركي ورد لا سخدايو ان توبر ادي سييو اد اسكو دويدين ها وحا دعدي فوسكا مركي دغالكا مده سخداي روسكا و عراقات حوق للي شي اثيوبيا و هو دغاي اثيوبيا و حسابتا مي روسكا إثيوبيا يا صوماليا اسمر بربر وحونا دورت إثيوبيا سبب بدن أودو وعمر إثيوبيا دتهان ويك بدن تاي صوماليا دلهان ويك وين تاي صوماليا مرك حجا وحوي صومالي شوعيد من نقرس وجيل كرويدي وأجادي إثيوبيا سي واقشي سوعيدي واقادتي من قسطو إيا رقيسي وحي يراهين وي عدستين شوعيين إليهين طبا ديدنا وحي قوستين مبدئيا الكاس إني إني أولي حدانو كبكتان صاحب برونا صومالي دانا صاحب كميل قارو ها إن مركا إيا كتاقال أيا لقو مناتي مركا بركي أتصوب بحدين حمر أتكسور نقطين ciidan madiini markaad eegto guud ahaan imsa ciidana ayaa idinkaga dhintay askarteedii kaga dhimatay qiyaastii maxaad ku sheegi karaysaa tirooyin kala duwan baa jira 30 baa la sheegaa 20 baa la sheegaa 15 baa la sheegaa maxaad ku qiyaasi karaysaa Cabdullaahi wararkaas waa maqle meelaha laga tuurtuuray oo la sheegsheego waxba kama jiraan intaas فيجر أما ترى هذا شيكتي انت بمجران دقالكي تدوية تدواتنكي أنك إيا إثيوبيا ندح مري إلا إيو حتى مركي لغدرو كي دنبي أو كو يسديتنكي لبي يسديتنكي أو قلدوغب إيو بلان بلان كدا عيي انت مركي لغدرو وحي نوغا دنتي إذا ماذي نوغا دنتي إثيوبيا لغالة دي شنكم يشم بقولو نين ويا أو نين أوسان ديرين انتا سيوا انتا رسمي غاهي إذنكو آد إسو شاكتين لكن ترادو انتا آد بيوغا بضلت هبال ليلا وحبا كمان جرا وحاوي أنه وانو ترسيني انتا تكنك بينا كشيك مينو نينا ننكي سير دنتي مقارين ايو تاريخ عند الله صور لعفي وي هدي مركي دقالك الوجري لقر قرين كري ما انت مجوكتو ما انت انا قريا وحفيدوه كجرا مالي شنكون يشن بقولو من با نوغاد انتي محابيس
أنجي يا إثيوبيا أنك على هاي نينا أنجا وحي نجا هايين لابا بقول يوتو دباتن نين مركي وليبا انتو دبادن اي قبتين انتي قلدوغب يو بلبال دقال دو دي سعودين دقال كي تدبيو تدباتن كي تدبيو تبنن بي نجا هايين دمان غيدا أهان إذن نايم سادسين أنجا وحان هاي ني إلى لحكم إذا قاري ستاتيستيكا قران أو ليقام وي وحان لحس التيوائيه دبودان ريث كروسكا أيا أنغانا نوكي نيسي أيا غانا أوكي نيسي دبادتنا وأنغا أوكد بني ماركي دمب محابيس توضي انتو دبادان وحي أهايين رجي ملتيريغا رجلغا أها أما ملتيريغي الرنطة أها إثيوبيان أرميغا أها إن بدن وكالو أما بوليس أما داد ملتري ويال أو ملتريغا لحد جنا ويجرين أما حاسس كودي أما عرور تودي كميدا ولا سوقبتي حريه لغو سوقبتي لكن انت بدن ملتري أهاي جنرال سمتر هدي أتري إذا مدي سومالي دقالكي تدبية تدباتن كي بلوغي سيدي دي تدباتن كي كاقايب غلاي وحانا غدن تاي شنكون يا شنبقل محاد كوك ياسي كريسا عيدا مدى إثيوبيا انتي كدمتاي او دقال لدى سنا اي ادي اد اقرار عيان ونحو قوين عيان عبدالله رنتي مالا اوال مو يعني حساب صحة وحي إثيوبيا وغدن تاي قمصيني كاو منجعلي وحانا هبين inaan maartay iska tuuro laakiin haddana wixii anaga aan aragnay ama tirinay waa ku sheegi karaa laakiin runtii halkaas ma aha xaqiiqdii intaas weyo kuma dhihi karo qoladii dhibaatada ay gaartay baa sheegi karta anaga marka qiyaastanada goobahaas wixii aynu tiro koobnay markaan ku soo qaado waxaan aaminsanahay تقريبا شن إيه طبان إلا تدبيه طبان كن إنه يغرد انتين إثيوبيان كأيان آمن سنه وحايدنا هدبا اللي سوي الدين كرا دقي استيال عيدة مدي إثيوبيا أو جنرال سمترو كنت الماما إن مركي هوريلو أركي جري لباحة أفريكا لكن سيدا أشيغي سمتر أي كسو إليين هير بساداد انت إليك أي مركاسي أحاين عيدة مدى صوماليا إلا حايد مركي أي دقال كالغالي جنرال محمد علي سمتر انت عايزه كجوابية وحاويدي انتو سندقالك باللابن كنتو كنبوها ايدنك مركان دقالك جليني بقولكن انتو دقالك سعودي بها قرر دابدين دقالك مركو لغصو بحي عيدا ماذي انبادن وانسي دايني وحاس الى مركي دنبو قرنك او بربري كبوات كيسة وحا أنيقا كلي بقعن أغطري وزارة دقاشان لقا بقول يلا ما تنكم إيساقو أعطي لنك مركات قياستو أعد أفيرساتو إمكا إيو إنتي أعد دقالك كوشرتين با حبك الدقالك إيدا مدي إثيوبيا ستيابات أقيمين كريسا إيدا ماذا إثيوبيا لابن مو إيو قفصرين إيدا قديمها ومدة صور لسنا وطببر دير قاتي ودقال بدن صور قلي ورغلور آرميجيا إيو عيدن وايه دنبال قريو والأولى لغو قريو طببر قابن لسيي وآنن تيدي سساعن وفعنين يأودي سدقال بدن تربدنا لكن آنن تيالهين وجري لا عيدا هرو ماركتي تراديس يتيدي سوا في عنادنا واجري مركا آد اكتو وحيابه إذوك آد كفي عنايدان قعانت سراء تقول عايدان محاكا بدا وحي نوغف في عناد عيدا كعرك حقا دقالك إريد آد بي إثيوبيا نوغف في عناد أنك وحان آد وغف في عناد حقا مدافعنا مدافعنا قوبتا خصوصا إذا ماذا ندى مدافع ده قوبته وحي أهايين كوا
aad tababarkooda u fiican yahay ee hoggaamintooda dabeed ay aad u fiican tahay ee rag minti oo yaqaan dagaalkana ay hoggaaminayaan waxaan u malaynaa weerarka anaga u fiicnaa difaaca inooga fiicnaa ee Itoobiyaanka difaaca waaxad sadaan aad bay u xagsadaan ee adoo khasbad mooyaane oo ay ku baaba'aan meesha mooyaane kama baxaan sahal ugama baxaan fulayna ma aha laakiin annaga min fiirfiir marka laga bilaabo ilaa iyo harar inta waa wadni waa eryayni waa daba joogni waana ka saarayni goob walba markay ay galaan goobahaas aad bay difaacooda ugu dagaalamayeen iyagoo lagu biyo keenaa mooyaane sahal ugama ayan baxaynin sahal ugama yaacaynin hase yeeshee waa maquuninay runtii mana ayan filaynin dagaal noocaasa inaan ku qaadi karo. Waa hagaag dhegeystayaal, barnaamijka maantana intaa ayaanu ku joojinaynaa. Haddii baydmo intaynu dib u kulmayno waxaan kaga tegaynaa sidaasi.